صلوات بر محمد و آل محمد۔ ہݨ تہاݙے سامݨے اسٹیج تے ذاکر اہل بیت سید علی عباس بخاری صاحب ہوݨی خطاب فرمیسن۔ صلوات بر محمد و آل محمد۔ دعا برائے ظہور امام زمان علیہ السلام۔ بسم اللہ۔ اللهم كن لوليك الحجة بن الحسن وليا وحافظا وقائدا وناصرا ودليلا۔ رب صل على محمد وآل محمد۔ بآواز بلند صلوات پڑھو۔ آل محمد، نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ یا علی مشکل کشا علی۔ بس مل ڳئی اجازت۔ حسین بادشاہ دے کول آ کھڑتے۔ حسن بادشاہ دی نشانی امیر قاسم۔ ݙیکھ کے آہدے، چاچا جان اجازت ݙیو، میں جنگ دو وینا۔ ݙیکھ کے آہدے، حسن جے توں میدان وینے، اے ݙسا میں، قاسم جے توں میدان وینے، میں حسن بھرا نوں کیا منہ ݙکھیساں؟ جلدی نال ماں دے خیام آیا، ݙیکھ کے آہدے، اماں توں میرے نال نہیں ٻلیندی، چاچا اجازت نہیں ݙیندا۔ اس ویلے میری جین سیݨ جلدی نال تبرکات آلی صندوق کھولی، ہک رومال چایس، ݙیکھ کے آہدے، ونڄ جلدی کر چاچے نوں رومال ݙے۔ شاہد بھائی، میں آہدا رہناں، وݙے بھرا دی چھوٹے بھرا کوں وصیت ہئی۔ مظلوم کربلا نے ایویں خط کھولے، خط وچ لکھا ہویا ہے، حسین، جݙݨ ہی میݙا پتر موت دی اجازت منگی، وت دیر نہ کریں۔ میݙے ٻچڑے نوں موت دی اجازت ݙے چھوڑیں۔ ݙوجھی سطر تے لکھا ہویا، حسین، میݙے ٻچڑے نوں اپݨی جاگیر دے وچ قبر دی ایہو جیہاں چھوٹی جیہاں جھا ݙے ݙیویں۔ مل ڳئی سی اجازت، گھوڑے تے عباس سوار کرایا، میدان آیا۔ ارزک کمینے دے 11 پتر سامݨے آئے۔ پہلے نوں فنار کیتس، ݙوجھے نوں فنار کیتس۔ جݙݨ ارزک کمینہ آپ آیا نا، غازی مولا جلدی نال حسین بادشاہ دے قدماں تے ہتھ رکھے۔ آہدے، ماں دی چادر دا واسطہ ای، او کمینہ ہے جیڑھا 1000 جوان نال کلھا لڑدا ہے۔ سید آہدے، اجازت ݙے، میں ٻچڑے نوں بچاواں۔ سید آہدے، نروا، ایندے جی دا ساݙا خون ہے۔ سید آہدے، اے تاں ہاشمی ہے، اللہ گواہ ہے، ارزک دے کمینے دے ٹکڑے کیتے نے۔ جݙاں انہاں کمینہ ݙٹھا ہے، ہاشمیاں دا خون ہے، اے نہیں لہندا، انہاں یکبار حملہ کیتا ہے۔ اس ویلے حسن دا یتیم رو کے آہدے، یتیم نواز، او یتیم سمجھ کے امداد یتیم دیا ونڄا۔ رو رو کے آہدا کھڑے، میݙے پھس ڳئے پیر۔ جی کراں۔ اللہ گواہ، اس علاقے والے مظلوم کربلا نے لاش چائی اے، ٻہوں جلدی کرݨ لڳا۔ روندا وی آندا تے رو رو کے آہدا ودے، جے دفن دے قابل ہائی او لاش ہوندی، آندا بن وچ میں دفنائے۔ مظلوم کربلا رو کے آہدن، مینوں لاش دا کلہا ہائے او ادھ ملیا اے، باقی بݨ ڳئی اے خاک شفا اے۔ آخری ویݨ کرݨ لڳا، حسین بادشاہ دی آواز آندی ہے، جلدی کرو، میری دھی نوں سݙو۔ اللہ گواہ ہے، میری سیݨ آ کے آہدی ہے، اٹھی جاڳ وے سہریاں والیا، اٹھی جاڳ وے سہریاں والیا، کوئی خیر دی خبر سݨاوے ہا، تیݙے سہرے خاک اچ رل ڳئن، توݨی ڳانا واپس لاوے ہا۔ اللہ گواہ، جناب علی، حسین بادشاہ دی دھی نے چار ویݨ کیتن، قاسم دی لاش، کوئی جواب نہیں ݙتا۔ پنجواں ایہو جیہاں ویݨ کیتا ہے جو لاش دے ہر ٹکڑے لبیک کیتی ہے۔ رنی ہے تے رو کے آہدے، توں امیر دا پتر ہیں، جاڳ تاں سہی آ، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ او میرے